نصراوي في الصدارة، نصراوي في الصدارة، وكل الأندية معلوم. نصراوي في الصدارة، نصراوي في الصدارة، وكل الأندية معلوم معلوم معلوم. رد علينا، حلمنا، تسلى معنا بالحديث، وإلى متى تخفي نفسك؟ ولماذا؟ ها؟ لماذا؟ ثلاثة وثلاثة بس، ثلاثة وثلاثة بس، ثلاثة. أهلي وداهية تلعن الكورة، وداهية تلعن اللي اخترع لعبة الكورة. الله يخرب بيت الكورة على اللي اخترع الكورة، على اللي دخل لنا الكورة، على اللي بيشتغل في الكورة. واحدة الخسارة، إذا فزنا إذا فزنا يعني الفريق فاز، وإذا انهزمنا خسرنا 3 نقاط. أنا عايز جملة مفيدة، قول لي جملة مفيدة عشان أفهمك. إيه يا نصر الفخر والبطولات، من وين ما لديت هيبة وحشمة، واللي ينافسنا على المجد هيهات، في المستطيل الأخضر ندق خشمة. يا الله يا رحمن الهلال ما له زعلان، يا الله يا رحمن الهلال ما له زعلان، لو داير تظهر الهلال ما له زعلان. ما خيبوا امالنا صراحة. الحين وش يسكت النصراويه الحين علينا؟ وش يسكت؟ يا سعد يا سعد حق الشماته يا سعد، شي يفكنا من بعض الناس يا سعد، حق الطنازه يا سعد. اسعد الله صباحكم كل خير يا متابعين السعد. مقطع تحدي لمباراة الهلال والنصر، ومن ذا المقطع ومن ذا المنبر اعلن واتحدى فريق النصر في حال خسارة الهلال من النصر علي الطلاق يا موتريدا، علي الطلاق النحرقه. وهذا البنزين متشهدون يا متابعين السعد على كلامي، والراجع في كلامه ما في خير. وانا ما تحديت بسيارتي ولا اعلنت على احرق سيارتي الا من ثقتي في الزعيم، وعلي الطلاق انك شارب المر من ذا الحين يا الفقر.